دوست بابا مان مجبور هان ۽ مجبور ماڻهو ڀلا ڇا ڪندو؟ ان جي ڪري ته اهو ڪلام هليو آ نه مجبور ماڻهو ڀلا ڇا ڪندو؟ هاء دل ۾ درد هزار منهنجا مٺڙا مجبور ماڻهو ڀلا ڇا ڪندو؟ هاء مجبور ماڻهو ڀلا ڇا ڪندو؟ ادا وڻ توکي پالي نپائي وڏو مون ڪيو آ پنهنجي هٿن سان پر اڄ اهڙي مجبوري ٿي پئي آ جو کيسي ۾ ٽڪو به ڪونهي صفا ٽاڪ سڃو لڳو پيو هان انهي جي ڪري سوچان پيو ته توکي ڪپي تنهنجو ڪاٺ شهر ۾ کپائي پنج رپيا کيسي ۾ رکي دنيا کي ٻڌايان ته اسان به پئسي وارا آهيون. ڏک نه ڪر، پاڙئون ڪونه ٿو پٽين. ها، مٿان مٿان ڪٽيندوسين نه، توکي پاڙ هوندي، پوء تون آهستي آهستي پاڻهي وڏو ٿي وڃجانء، ڀلا ڇا آهي؟ ها، وڻ هوندو ئي اسان انسانن جي لاء آهي نه، ان جي ڪري ڪهاڙو به کڻي آيو آهيان. بسم الله ڪري شروع ٿو ڪيائين، ڏک ٻک نه ڪجانء، ها مان موالي مڙس ضرور هان، پر توسان ڳالهائي ٻولهائي پوء ٿو وڍيائين نه، انهيء جي ڪري. بس. اکيون ٻوٽ. نه مطلب تون ٻوٽي نه ٻوٽي، مان ئي ٻوٽيان ٿو. اک ٻوٽيان ته ڪهاڙو وري ٽنگ ۾ وڃي لڳي. نه نه با سوچي سمجهي هڻبو آ. بسم الله. ڇا ٿيو ٿي ڇتو ٿيو آن ڇا وڻ ٿو ڪٽين؟ وڻ ٿو ڪٽيان ته ضرورت آ نه. ها ضرورت آ تون وڻ ڪٽيندين؟ ڏس نه سڃائي لڳي پئي آ. هي ٿڌي ڇانو لڳي پئي آ گهر ۾ وڻن جي وري تون وڻ ڪٽيندين بکيا بنگالي وڃي تون ڪماء نه. ڪمائينداسين ٽائيم سان هن مهل ضرورت پئسن جي آ نه ته پنهنجي گهر جو وڻ آ پاڻ ٿو وڍيان نه ڀلا. او بيشرما بيشرما سرڪار اهڙيون نرسريون کولي ويٺي آ هي وڻ سڀني کي ڏين ٿا فريء ۾ گل ڏين ٿا ته توهان وڻڪاري ڪيو ته ٿڌڪار تي وڻ ملڪ مان کٽي آ نه وڻ ضروري آ تون وڻ ڪيئن ٿو ڪٽي پنهنجي بک جي لاء ته چوان ٿي ته ڪهاڙيون توکي دون جون نه هنيا ملن ته منهنجو نالو به صفوري ست سري ناهي. صفورا عقل ڪر ڏس نه ضرورت نه هجي ها ته مان هٿ به نه لايان ڇا ٻيو وري مون مالڪ سان پاڻ ڳالهايو آ. ڪهڙي مالڪ سان؟ هن وڻ سان هن مهل مون ڳالهايو چيومانس ڀائو مان ڪٽيائين ٿو دل ۾ نه ڪجانء. چيائين ڀلي تنهنجي مرضي آ. وڻ ڀٽارو توکي ڇا چوندو اندروني اندروني ٻنهي کي بجاڙيندو هوندو ته مان کي ڪٽڻ آيا آهن شرم نٿو اچين اڙي وڻ سائو بيٺو آ گهر ۾ بکيا وڃي ڪماء نه ڪاٿي پن مان ته چوان ٿي وٽو توکي ڏيان ٿي اڄ اڄ پن وڃي. معنيٰ مان تنهنجو پياري ۾ پيارو دادلي ۾ دادلو مڙس جاڙو خان وڃي پني ته ماڻهو توکي ٿڪون نه هڻندا. توکي حياء آهي غيرت اٿئي ڳالهائي ڇا ٿو ته مان تنهنجو پياري ۾ پيارو مڙس اڳ ۾ ڇا مان کي ڇويهه مڙس هيا ڇا ته تنهنجو پيارو مڙس تون آ انهي ۾. نه حرڪت نه ڪر حرڪت ۾ لڳي نه پئي. ڀلي لڳئي لاهيان ٿي تنهنجي منڍي هتئون. منهنجي منڍي چري آهين ڇا مون کي وڻ نٿي ڪٽڻ ڏي منهنجي منڍي لاهيندينء. تنهنجي منڍي لاهيندم نه کپائيندم نه تنهنجا گڙدا. گو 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 نه نه اڳ ئي خراب لڳا پيا آهن. ها تنهنجا گڙدا ٿي کپايان مان. ڇڏ مشڪري نه ڪر. باقي هاڻي اوجھري ته تنهنجي هوندي ڪوتي جهڙي اوجھري باهه ڏيس ڪير وٺندو. ها ڇڏ اوجھري کي تون هونء کائيندي آهين اوجھري جنهن مهل مان وٺي ايندو آهيان ٻاهرون. مان توکي جڏهن کان ڏٺو آهي نه منهنجو اوجھري تان ارواح کڄي ويو. ها ڇڏ ارواح کي مون کي پنج منٽ اجازت ڏي ته مان هن جي. مان توکي وڻ ڪٽڻ نه ڏيندس ڪڏهن به وڻ ڪٽڻ نه ڏينديسانء. هي تنهنجو پڦيء جو پٽ آهي ڀلا. ڪجهه به ٿي وڃي وڻ وڻ هوندو آهي ها. بس هروڀرو به ضد ٿي ڪرين ته ڪونه ٿو وڍيانس. ضد ٿي ڪرين ڪونه ٿو وڍيانس. ڪمائي سگهين ڪونه هلي ڀئي آئون نه سگهان لک لعنت گوڏن کي. هل وڃي پن وڃي ڪاٿي. نه مون چيو وقت تي پنهنجي شيء ڪم اچي مثال. پنهنجي شيء تنهنجي پيء جي شيء آ. هي قدرتي ڦٽو آ پاڻ. هل چوان ٿي ڪيائين نه بيستو مان پاڻي ڏئي ڏئي هن کي وڏو ڪيو ته به ڇانو جو مزو ٿي وٺان. اهو اٿو بجلي گهر ۾. ٻڪري پالبي آ پوء اهو ڇو کپائيندا آهن؟ ڪڪڙ پالبو آ ماڻهو ڇو ٿا کپائين؟ باقي پنهنجو وڻ پالي ٿا کپائين توکي تڪليف ٿي ٿئي. ها ٻڪري کپائيندو تو ڪڏهن ڪڪڙ ڏٺو آ؟ ڪڪڙ جي ڪڏهن ڪو آنو ڏٺو ٿي؟ بکيو توهان جي گهر ۾ ته ڪتو به ڪونه ٿو ڀونڪي پيو تنهنجو پيٽ جو ڪتو پيو ٿو ڀونڪي وئو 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 جيڪو ڀرجي ئي نٿو. نڪر چوانء ٿي خراساني گڏهه هل تڪڙو ٿي. ڀائو اڄ اسان جو زال مڙسن جو تنهنجي ڪري جهيڙو ٿيو آ. مان هن مهل کڻي وڃان ٿو، باقي ڪٿي اڪيلو ملين نه پوء توکي خبر پوندي. خبر پوندي، ڏسان تون ڪيئن ٿو نالو کڻين هن جو. مان هن ۾ لوڏ ٻڌندس، لڏندس.